أزول نشوف يسون ونشوف يسكن غير السريدة كيني تصبحيت السريدة بس السبت هكا سيت مدينة تيجي وزو عندها غادي يكون يدنا وما تبغى تقيم يدنا أدناوي في الموسيقى وقيل قم مازول دعوتها الزول في اللون نشوف يسون غير سريدة كيني بس السبت سقتي زوزو عندها أدناوي كرا يسلن سيا عندها يعني أنا ضار غاف كرا التلوفة لا دغا أين يرنان نعيشو الدن غير تربعتي رمزيني ندل القبايل أكو يعني أطنا كيني ديالو الفن يارولن يقلقن الجناس مرة كورونا فيروس عندها يتصاوض كل ثمورث يقلق يكون بلا شك فوالا ما تبغى ماذا كميتنا اقلق ذاك السريد هذا الدناوي ستاوي الفايبرز مرم هذا تسيولم ولا دروس ديك شمن خاصني او الناس كي نخدم سريده في العشاء كرا نعطل شويه ولا لي شات اون ديريكت فؤاد دي ليون لا سلامة فؤاد اشحال هيك وكنسلا راه نوض معي ما تسيول الزهر توسو ماشي توسو الناس ماشي كورونا فيروس قيل ربي وكني قيل ربي مره دونك ادناويت ازرا غادي غا فؤاد ايميت اللي اون لين ما تزمر يديني ما الا الصوت يتفغن اكني واثا باش هذا نكمل بلا ايغلام ولا شي سقما الصوت امشي لا دونك قلقوني خمسه يدون ما تبغى هذا السيول ما كاش يطوح ادناوي الطريبيه تنميرتي كفؤاد فوالا تسليما فلاك تسليما انا كنت في غادي يسلنا واذا يولي من بعد لا فيديو يا كيني اقلا السري ذاك تولي وسالا كيني لا يون العشي باللي رجن دائما تبعثن تبعثن هاد السري فينا الدوالن هاد السري فينا الدوالن يعني الدنيا ثم كتيبنا ربي حاشا بنادم يسموارن ومن اين يخلق كويس تفض ادي سعر رويس السريفين الانسان ادي يغال توجور لا موديستينس العشيس ادي عشيس ادي سعو ثروس ادي سريفي ودي يغال اكا يفلح الدنيت ما بنادم خزرو تميك تمدين تنتيزوزو ثلاثي اربعه خمني ما ثقس تورا تبوض وزمير سي تحسب حاشا ما يضرا روسونسمون جينيرال دو لا بوبولاسيون دايور كيكرا بوسان هذي يبدو واقيلا روسونسمون جينيرال لا بوبولاسيون ذا شرا ديني السكيني يغمسن ودا لو بيتور واقيلا حركه شويه للصوت voilà, ça يقلد c'est bon, normalement c'est bon, ça grésille un petit peu, ça grésille mais ça va se stabiliser, voilà. Donc ناو البيتور يبود الحقيقة يبود أين يدنبوين يظلين غف أيت عبد السلام كود العرفي أكو دكتور ججوة داشي دبوين لدغاي لاشين يوتيوب نجي اسكا بويند في فوينات افتم ليلة نص طيف يعني جدوي بويد في تمثالت طوبال اكو ساعتو سورتو بليسين طوبال ينايك يزمر هذا ديوال تورا صاروا لاف دو تكنيك المعنى صاروا لاف اونيكمون دو لونترينور ما الى لونترينور يفات يور السطيف هذه يلعب il est capable sur le plan médical il n'y a aucun problème الطبال دونك يسمى هذه هو ما ساعدو هناك تمثلت داين سي تيرميني بور لوي لا سيزون سبورتيف كينيو هناك هذا يخدم لوبيراسيون بعد هذا ديفين ارزات امك يكمل ارزات دونك فوالا سي دوماج سي ان غران دوماج ساعدو ديون joueur qui c'est un capitaine d'ailleurs يخدم القديش ينس مليح يخدم تاكني وثان
malheureusement, Akan est blessé sur un. C'est une blessure délicate pour ne pas dire grave. Donc, il a fait une opération. Inch'Allah, هذا ديال كويس les capacités نس من بعد. Donc, voilà, normalement, la JSK السكيني ترفض يلعب نيس ميورالي نس وسرسون الصيف عندها غير تاكين تيملي توزكا غير ديلين غاف الخمسة مديث اوي كلو كان تزرم تيملي لينا كويسي تمور في الجزائر سي اوي كلو ويلا الهضور يدي قارن باللي يزم الحال ميم لا كومبيتيسيون اتحبس خاطر ديغني ميم لو روغروبمون لي جوار يمراد مليلان ما الا يوضن يزمر هذا ظنن ويض دونك لو فليو كاينين لا بانديمي كاينين مونديال كورونا فيروس كورونا فيروس donc c'est un vrai problème. Donc c'est le huis clos هضرن فيا كاينين يطاش بول يتبعنا كاينين دونك نضمع دياني سي ان بروبليم ما الا حبسن لي جوار نمكره دار طرابين نمكره دوال من بعد لي زونطرينمون اسكو تسيوض لي زونطرينمون دياني لا حبسن ونزرا راه امك تلوفا امك تدون تيقيل ربي كان طايفه سلهلاكه كيني سواطنا كيني يديفغن كيني وتيد كان ماشي دابا حريز حاجه هي شرقا كان ذاكيني تخدز سماري فاكاكي دونك ذا يتوسو نكوني قال توسو لو يقال نتكوحو فوالا دونك فوالا داشي كان نزمراتي ديني في لاجي اس كان زمر غادا وني تساعدي كان شي طوح سرفتي دقيقه انسل دغا يمكن دينا دكتور جاجوا غاف تمثال نساعدو نزمر سيدي نسل نورمالمون هاد الساليه كان هنات هاد الساليه لي سون يونجستريو دونك هاد نسل الدكتور جاجوا هذا الشيء دينا غاف ساعدو ما تبغى هذا سيد سلم سلفتي دقيقه Voilà. Docteur Djadjoua d'Achidina, Rav Saadou. Saadou, c'est normal. En fait, il a eu une blessure, comme vous le savez, lors du dernier match. Donc, GSK Blabas, au niveau du genou, donc, ce qui l'a contraint déjà de sortir, donc d'arrêter la partie. Donc, quand on a fait des examens, donc c'était avéré que quand même, c'était une blessure qui n'était pas simple. Donc, c'est un peu compliqué comme blessure au niveau du genou. Donc déjà on le sait, déjà il ne sera pas disponible avant la fin de saison, ça c'est clair. Donc il va rater ce qui reste de la saison. Après, bon, il nous reste d'autres examens à faire pour voir ce qu'on va faire par la suite. Voilà, داشي دكتور ججوان جاي لاجي اس كان غاف نبيل سعدو نظمع كان سعدو كومام هذا ديوغال خاص يزقل اسكو ساكيني تاكارا تيلغوغان لا فان دو شامبيونا خاص يزقل نظمع هذا ديوغال دي لا سيزون يدي تدون سير يمير دي يمانيس ça va être un peu بلاش en retard parce que يخدم لوبيراسيون اتسيتيرا اتسيتيرا نتمنى كان حلو السل عاجلا دواكي كان ينزمر سنمني نتمنى اديوغال سل عاجلا ديالنا انسلتو راه الدكتور جاجوا ذا شو دينا غاف توبال هذا شو دينا دكتور جاجوا Parmi la séance d'entraînement, tout le monde était là. Parmi la séance d'entraînement, tout le monde était là. Donc, sauf Tobal qui toujours exerce en solo avec le préparateur physique. Comme vous le savez, Tobal aussi a eu une blessure au niveau de la cuisse. Donc, on a mis 10 jours au repos, donc avec repos et soins.
Là, il reprend. Donc, on ne peut pas quelqu'un qui s'arrête 10 jours, l'en mettre directement dans le groupe. Et quand on l'a mis dans le groupe, donc c'était un peu juste pour le prochain match. Donc, je pense que le choix de le prendre ou pas de le prendre revient à l'entraîneur. Donc là, c'est plus technique, plus technique. Mais sur le plan médical, non, il répond bien, il est bien, il ne ressent pas de douleur. Voilà. Sinon, les autres jours, ça va, ils sont tous entraînés en groupe. Donc tout le monde est prêt sur le plan médical pour ce match. Je termine la séance. Donc tout le monde est pareil sur le plan médical. Qu'est-ce qu'il dit, docteur Jejouan, sur ce qui est important. Donc tout le monde est pareil sur le plan médical. Et dit non, docteur Jejouan, من غير ساعدو يسعن أو لكن يدينا يلاق هذه ذوين فوالا شفتي يتقاعد كرا دونك تورا مات فغا دنسل ذا شي دينا سقسات تايوان لا جي اس كا لا سيلول دو كومونيكاسيون لا جي اس كا اي تاع عبد السلام ذا شي دينا في تمليلي ذاكيني يدي الدون كونتر سطيف ازكا غا في الخمسه تنديث افيكرو. Beaucoup travaillé avec le staff technique. On a préparé bien pour le match against Saint-Etienne. Pour نروح يوك ان شاء الله pour arracher résultat positif غادي نكمل مشوارنا دي شامبيونا. نسالم ان شاء الله لي سيبورتورنا توجور ديريار سفيرنا يوكنا كنكون بوس. Non, le week-end, les supporters, c'est la même chose pour nous. Donc, l'essentiel, il est d'être bien concentré. Nous allons faire le match against Steve. C'est un match n'est pas du tout facile. On doit se concentrer à 100%. Et Inch'Allah, nous allons ces résultats. Asmina, Inch'Allah, غتعاون toujours, مكينا toujours سيفيرنا. Nous allons نبلي l'équipe ونكون قلنا هذاك ايوا كنا نصفر توجور ان شاء الله نخدم نكون لي جوار ياك ستاف تكنيك ستاف ميديكال نزرا شو غيتراجعوا لنا سيزون هاكي قلنا عندنا في ماتش اون فاس دوني ا فون اني ديوسان مرحبا يس ان شاء الله. فوالا وكذا تاع عبد السلام تورا غادي نسل العرفي ذا شي دينا في تمليلي ثاكينين اسلو تاع سيد في اللون بون دوك نشكر الانصار اللي كانوا يستناو فيا وانا وين دخلت في المباراه هذو تاعي الحمد لله يا ربي كنت مفرحهم وكنت كونسونطري على الماتش تاعي توجور كنت توجور فري الحمد لله يا ربي ونشكر لونترينور الفني اللي دعا فيا الثقه وان شاء الله يا ربي دوكا نبريبارو كيما كنبريبارو الماتش تاع الصيف في احسن احوال ان شاء الله دوكا حنا نبازو دوكا على بزاف ماتش تاع الصيف نشكر 3 بوان نسحقوهم بزاف وان شاء الله يا ربي دوكا نروحو حنا للصيف ان شاء الله نكونوا واعيين بالمسؤوليه اللي تستنى فينا وان شاء الله نفرحوا لي سيبورتور تاعنا. نسيت دوكا حاجه مليحه لينا دوكا كنت كنا نلعبوا بلي سيبورتور ابري وين قال لك راك نلعبوا بدون جمهور مليحه دوكا مليحه لينا حنايا دوكا تساعدنا بزاف وان شاء الله يا ربي يكون في احسن ان شاء الله. ان شاء الله العرفي ديبونا ولكن دونك تنميرتيس دينا كان لا جي اس كان اسكي نورمالمون ترزو تاكي مانيس دي هنا دي الصيف تيملي تينس رادي لين نتسات اكود كيسقارن لو سيتيف لونطونت دو سيتيف دوك النار 8 مايو 1945 هكذا صرام ديون لا دات هيستوريك عندها اكدو الجزائريين ماساكريت فرنسا ينغا شحال لو ذي قرن 45,000 قمدانا يغلين ديما راسن غاف ثمور ثكينين اشو في خطر طلبند في اللي نسن من بعد ما يفوق الكيران دوني مونديال دوزيام كار مونديال عند الطاس الجزائريين إيش كان يقرا نسن مام ارزان مام فرنسا الدفعان فلاس إيثاقارا إيرومين والسنار الرحمة والسنار الحقوق بيض
حملن هذا الشن الحقوق بيض ارزان ديال الجزائر وين يدي سنوفسن اثنغن اكن سنخدمن اثني رحم ربي وكيتي مغراسنا سي مالورو اما مرد الفغيان ولا شوكي ساينا كاينين تيين كل يوم نادي عايشة مورتيس كل يوم خاصة تنفدلن تروحون تروح رومين غورنا خدمن نكون نروح نخدم غورسن تسكيد الدنيا كيف كتسيد ربي يمدنن مرة ذا شو لا راك كل يوم يسعى لا راك لي مورتيس إلا قد انت ريسبكتين en toute indépendance. Donc voilà, le 8 mai 45, il nous rappelle toujours الهم كاينين هذا الشيء تخدم فرنسا مزورنا مي ماشي دوا كاينين يفرن النزين الساكنين الهضره بغيتي كان كوال الا قاتل نساوي الكوال نسمكتين لا دغاوي يديسكارن تورا اولا نصطاد 1 نوفمبر نصطاد 8 ماكو 45 وفي بالك وزرانا راه ميم با فاشو وزرانا بلي 1 نوفمبر سمكتايد تقرا ولا تموت في الجزائر يمي تكرن الجزائريين باش تحررني ما نسن اداوينتي اللي نسن 8 ماكو وقبل 1 نوفمبر فينا ماساكر يخدم رومي دي خراطان دي قلمان دي سطيف اي انسي دو سويت دونك كاين الماتش دونك دنوال منوال الماتش ديالي قلنا راه كاين 8 ماكو 45 تجميل تي مغرسن الناغز مغرسن تمورت الجزائر دونك ان شاء الله كان هذه عدي اكني وثا خاصه كني افيكلو تزرى من لون وذي تسفنا تساوي امكي شتمن امكي تسوقا من روينات رونار نظم كان تيلوفا هذا عدين بلا يغفلان دوران الدنوال مازال دنوال كاش رودال ارزات عندنا لانت كرات لوفا ايدينا وسلواي لا ليغ دو فوتبول بروفيسيونيل عبد الكريم مدوار ايدي بوين غاف اون كوميسيون لا كوميسيون راهي تابعه لي كيلو ياكينين ودي غاني يبويد لا سيلول دو كريز دي رونكونتر كي سون بوبليك يبويد يعني غاف مكيسقارن les sanctions des matchs à huis clos et net ils sont maintenus comme CRB ou le Mouloud ديال الجزائر تزرم ساعات des matchs à huis clos توخطنت الناد الخطيه اتقيم من بعد ما عادين لي ويكلو ياكينين بريفونتيف ويكلو ياكينين الناد محونا راه les décisions, les sanctions, le huis clos, c'est une bonne chose. Touran, نصراجو يعني تمثلت البنار تمثلت إيدي ضران قلنا مبرج بهراريج نصراجو أنولي ذا شو لا سانكسيون تخدم لا كوميسيون دو ديسيبلين معنا هي عجبا مازال لي رابور دو كوميسار ماتش دو ديليغي دو سيكوريتي مازالوا في كان الرافولات نسن دايفين ودفيغ اران لا سانكسيون الوغ كي لا قد دفا وكان تزران عندي ضراني برج بهراريج اختار باين ديضران قلنا له من زون نوفمبر نصراجو نولي ذا شو لي سانكسيون دغا اراد تفك la commission de discipline qui c'est les crédibles vraiment la jurisprudence veut que مولا شوكيا ربعا les matchs à huis clos sin à l'extérieur اكن صدرا الى جيسكا مولا شوكيا خاطر سي بلو غراف دي برج بهراريج كو تقولنا ولا ذاكينين قلنا ومن زون نوفمبر نصراجو نثني ذا شكلنا ناك لا كوميسيون ديسيبلين دي لا LFP qui s'est réunie jeudi 12 mars pour traiter les affaires des matchs des quarts de finale aller de la Coupe d'Algérie a laissé le dossier du match Cap Borj Bahrarij et ES Sétif ouvert pour absence des rapports de commissaire au match et de délégués de sécurité. Voilà tout راويتيني
كوميسار او ماتش ديليغي سيكوريتي يزمع الحال نروح هذا فرني ما نستنيه يا با دو هeureusement لا تيليفزيون سكنت كلش يبان كلش دونك لا كوميسيون ديسيبلين والزميرات سرول ود تسكرن لا ديسيزيون ينس ولا قد دفا ما شمتينا جي اس كا الا خاصني اخترتين لا جي اس كا ولكن الا خاصني وسي كلير النت دونك فوالا دوكي فغي غادي دينير تورا جو فغا كان دينير ما تبغى ما دينير كرا سترومي بالك لو غادي تبع سترومي نعاود فهمنا راه دونك هادو لو دوسيي كورونا فيروس donc qui est en train de créer vraiment une psychose mondiale voilà je ne sais pas à votre niveau où que vous soyez comment ça se passe ici chez nous tout semble normal et même s'il y a une inquiétude mais comme ça à travers les chiffres au contraire il y a certains ils doutent de cette pandémie ils doutent certains liés à la situation politique alors que des pays comme la France comme l'Italie comme l'Iran les gens meurent donc par centaines hein, c'est très grave. Chez nous, ils attendent qu'ils voient peut-être des décès par dizaines ou centaines pour croire qu'il y a un réel danger. Donc, il y a ceci, c'est pas une critique contre ceux qui ont fait le Hirak hier, les marches du Hirak hier, mais imaginons qu'il y ait des malades parmi les manifestants, que ceci touche les autres. C'est vraiment c'est vraiment inquiétant. Il faut que les gens se ressaisissent. Donc voilà, en Algérie, de toute façon, les autorités ont décidé de fermer les écoles, les instituts universitaires, les universités. Ils ont imposé le huis clos pour le moment pour les rencontres sportives, en attendant peut-être l'annulation de la compétition complètement. Voilà ce qui a été décidé. Il y a d'autres mesures qui sont dans l'air, mais rien n'a été clairement défini pour le moment. Donc voilà, donc les décisions ديال ذاكيين تورا اولاني قلكوني 15 يذون ما تبغى عدد داوي موال maintenant si vous voulez intervenir à vous la parole. Voilà. Sinon, je vous passe de la musique. La musique YouTube, bien sûr, pour éviter les questions de droit d'auteur. Ou sinon, je vais vous passer l'intervention de Dr Shahed. Shahed, hier, il بدأ Dr Shahed Fouad. أزول فؤاد لا سلامك. Allô, allô, la connexion est يعني c'est فؤاد. Allô, allô. تروح la qualité, non. تروح la qualité de la communication. الزولة فؤاد لا سلامك. Oui, allô, bonjour Azula de Mohamed. لا سلامك, ça va فؤاد؟ Ça va très très bien, سولف الأول, ça va سولف الأول. الحمد لله, شحال هيك ودي فانا صوتي. de Mohamed, ça va. Ça va والله, ça va, الحمد لله. الحمد لله. Ben écoute, ça va. Au Sénégal, de notre solar parce que j'étais un peu pris, je suis par le. Ouais. Je travaille un peu tôt le matin, ce qui fait que je me couche un peu tôt le soir très aussi. bien. Voilà, j'étais un peu dans le décalage. Voilà, mais c'était juste ça. معليش. Voilà, donc j'espère que tout le monde va bien, Sylvie. Voilà. Ça va. Allez, comment dire, voilà. Actuellement, l'actualité qui prend un peu la part du lion, c'est les pandémies aiguës du coronavirus. Oui. Là, je suis de Lyon.
اها donc Guinée à Lyon, يعني, enfin, en France. اها حبسنا aussi les écoles aussi, hein, donc à partir de lundi à Guinée, اها du primaire jusqu'à l'université, حبسنا les écoles. وي حبسنا tous les rassemblements de plus de 100 personnes. فوالا وي Voilà, donc يعني tous les musées là, ils sont tous وي comment dire fermés, on va dire. وي Dagui aussi, même ceux qui vont à la mosquée aussi, donc ramènent une Jumu'ah avec deux vendredis, avec deux prières. وي Mais tout à l'heure, ramènent ces deux-ci, ils vont carrément l'arrêter. ابا Donc il y aura طريق plus de, ils vont fermer les mosquées aussi. وي اها Voilà. وي Voilà. Sinon, ensemble, ils تقلقنا شوية quand même. وي ما نروح dans un magasin là, ils essayent d'acheter un peu plus. Et les Donc, gens, ensemble, par la suite, ça va se compliquer. Donc, ils essayent de faire un peu de. ils stocker un peu tout ce qui est. ils s'évitent ولا ديرني زرار انت تمرتني ولا دي زيماج انك باش تكشف من المغازان كشف من جروب اي ما يفضل الجروب ناس كشف من ويا وقت c'est l'Italie, voilà, ouais, j'ai vu sur la télévision, c'est l'Italie qui est pour l'instant. Parce que les nains sont, pour l'instant en Europe, c'est le pays qui est le plus touché. absolument oui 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 Voilà, donc en Italie, c'est vraiment le. oui Voilà. كنا قايل ربي J'ai l'impression qu'il touche plus les pieds, parce que apparemment le virus est qui la chaleur. oui oui Les pays les plus chauds, apparemment, ils sont moins apparemment touchés. مي انك لو ام اس انك ولاش فلست كذا انك سي با فري انك ميم ننتي ولا هنا تا ميساج اللي ساعدنا نعطي دي فيسبوك انك ميم لي بيي chaud à quelqu'un, il y a des cas, le virus, il est résistant. Voilà. Et voilà, mais c'est vrai que c'est une chose. C'est vrai que le monde il traverse vraiment. On se rend compte de plus en plus de la Guinée. Bien sûr, il est en train de toucher, il est en train de toucher tous les pays. Hein. Voilà, donc, il faut faire attention, il faut faire la clione d'Ahmak al-Mugzmal. Après, ouais. Mais au moins, on a décidé quand même comme absolument. Voilà, déjà, on a reçu déjà les instructions de la direction. Comme quoi, il ne faut pas dire bonjour, il ne faut pas se toucher la main. Oui, oui. Ni faire la bise, ni éviter tous les contacts inutiles. Oui. Il y a se laver les mains aussi. On a été conseillé pour se laver les mains régulièrement. Oui. Voilà, donc. Tout ça. اديفكر بالهنا اديفكر بالدواء ديال كل شيء voilà ان شاء الله نزرا شحال تدوم تمثال تاكيني ونزرا مكان تدوم شحال تدوم تمثال تاكين باسكو لو بروبليم ديجا voilà j'ai vu les informations avec France déjà le pic il parle du pic il parle pas c'est comme une courbe oui ça monte après ça va descendre le pic il est vers le mois de mai oui avec France. Ah oui, le mois de mai, ça va être le pic. C'est vraiment, là, il y aura beaucoup de malades, les hôpitaux surchargés. Voilà. Exactement. Donc c'est pour ça que même les personnes de Guinée, ils leur demandent de rester chez eux en quarantaine. Et que ça sert à rien de venir à l'hôpital, on va pas vous. C'est vrai. On va pas vous faire grand chose à l'hôpital. C'est quelqu'un de la famille qui va s'occuper de la personne en quarantaine chez eux. Absolument. Eh ben, voilà. Voilà, donc, et là, bon, c'est un sujet, il est un peu difficile, on va dire, mais bon, j'espère que. Oui. ربي يشرح ديك ان شاء الله ان شاء الله voilà. هذه قيله كويس الطائفه ان شاء الله هذه سرح ما ينس فوالا ان شاء الله voilà donc de Mohamed trop longtemps voilà merci beaucoup de Mohamed et à très bientôt ان شاء الله صح وبليزير فؤاد صح ميرسي على خير Merci Fouad de Lyon. Donc, il y a une situation de Lyon. Un communiqué CHU. Il a enregistré ce week-end un premier cas de contamination confirmé au
Covid-19, le coronavirus. Il s'agit d'un sujet de 39 ans. En 2011, mars dernier, en isolement dans un service spécialisé mis en place au sein de l'établissement. Lors de l'interrogatoire d'usage, il a été conclu qu'il est question d'un cas importé de France, d'où le patient est rentré la veille après un séjour de 4 jours. Il s'est présenté le lendemain pour l'examen au CHU. Les prélèvements effectués et transmis à l'Institut Pasteur se sont avérés positifs. Allô. Azoul, Allô, Azoul. Bonjour, Dada. Bonjour, Myriam. De Tunisie. Ça va, vous allez bien? Ça va, et vous-même? Alhamdulillah. La famille, les proches? Ça va, là, ça va, alhamdulillah. Toute l'Algérie. Et vous allez bien? Ça va, alhamdulillah, alhamdulillah. Ça va. Eh ben, j'ai voulu intervenir. Oui. Concernant la pandémie qui est la nouvelle d'actualité. Le coronavirus. Donc, en tant que ça fait partie de ma spécialité. Ah oui. Donc, j'ai fait une petite recherche. En Tunisie, on est en train de sensibiliser les étudiants, les ouvriers au niveau des universités, au niveau des hôpitaux. Donc, j'ai quelques informations et j'ai voulu vraiment passer ces idées de sensibilisation auprès de tout le monde concernant ce virus, le coronavirus. Si vous permettez. Bien sûr, allez-y, il n'y a pas de problème si vous pouvez nous donner un maximum d'informations sur ce qui se passe en Tunisie, en même temps sur ce qui concerne cette maladie. Allez-y. Oui. Donc, juste une présentation rapide du virus et puis qu'est-ce qu'il faut faire, surtout qu'est-ce qu'il faut faire. Et puis peut-être, je vous demanderai des questions par rapport à la Tunisie, je vous répondrai. Alors, pour le virus, le coronavirus, c'est un virus les coronavirus sont connus depuis la Première Guerre mondiale. Oui. Il y a eu une épidémie due au H1N1. C'est la famille des coronaviridés. C'est les coronavirus. Et ce qui est particulier chez ces virus, c'est qu'ils sont leur matériel génétique, il est à ARN. Pour les spécialistes, ils connaissent ça. Oui. Il est à ARN, simple brin. Donc, il est toujours prêt à changer son matériel génétique. Donc, on parle d'une mutation. Il est prêt toujours à changer, à muter. Et c'est pour ça qu'on parle d'une année à une autre, d'une saison à une autre, d'un virus qui est plus ou moins virulent. Et on dit aussi, il est intelligent, c'est vrai? Il est virulent. C'est parce qu'il il y a des molécules. En fait, il y a eu beaucoup de publications scientifiques, des articles scientifiques ces derniers temps qui ont été publiés sur ce coronavirus. Il s'appelle le SARS-CoV-2. Parce que il donne des maladies qui touchent aux poumons. Donc on parle de SARS, ça veut dire, je suis en train de vous chercher Alors, CoV, c'est pour coronavirus. Alors, je vais vous donner la signification de l'abréviation. Mais sinon, les dernières publications qui ont été faites, le premier virus animal qui est passé à l'homme, c'est un type S. Il n'a touché que 30% des malades. Au niveau de Wuhan ou bien à l'extérieur de la Chine. Donc, le type S. Après, il y a eu une mutation, il s'est adapté à l'humain, à l'être humain, et il est encore plus virulent. Je vais vous expliquer pourquoi. Il est encore plus virulent, c'est le type L. Il a touché à 70% des personnes infectées. Et pourquoi ce type L, il est plus virulent? Parce que la molécule qui se trouve sur ce manteau, qui a été reconnue par la cellule, elle permet à la cellule de le faire intégrer dans son cytoplasme de façon plus rapide, 20 à 25 fois plus rapidement. C'est pour ça il est encore plus virulent par rapport à d'autres types. Et scientifiquement. Mais sinon, donc c'est un virus qui
bon, qui peut, d'après les publications, il peut durer, il peut persister sur les matériaux inertes. Il y a eu une publication, je peux vous l'envoyer si vous voulez pour la montrer aux auditeurs. D'après les matériaux, on voit qu'il peut persister entre 2 heures à 8 heures sur de l'aluminium, sur le bois jusqu'à 4 jours, sur le papier jusqu'à 5 jours, sur le vitre, tout ce qui est verre jusqu'à 4 jours, sur le plastique jusqu'à 6 jours, 5 jours, 6 jours. Donc, ça veut dire que ce virus, s'il est posé par une personne qui éternue sans se protéger le visage, là, qui tousse, et tous les aérosols, toutes les gouttelettes de muqueuse qui peuvent se déposer sur des matériaux inertes, ce virus peut rester, tant qu'il fait froid, qu'il fait humide, ce virus peut rester actif et vivant. Il suffit comment ça se passe, la transmission? Il suffit que quelqu'un vienne toucher à ce matériau, un poignet, le poignet d'une porte, les interrupteurs il suffit de l'avoir sur la main, puis on se touche le visage, le nez, les yeux, la bouche. C'est comme ça que ça se passe, la contamination. Ou bien respirer les aérosols des personnes malades qui sont très proches. C'est pour ça qu'on recommande aux gens de s'éloigner. Il faut avoir une distance entre les personnes au moins 1 mètre pour éviter ces aérosols et de se décontaminer assez souvent les mains. Et ne pas se toucher ni les yeux, ni le nez, ni la bouche sans avoir des mains propres. Voilà. Donc, c'est un virus qui n'est pas vraiment très mortel, mais le problème, c'est qu'il se transmet très rapidement. C'est ça son problème. Donc, il touche un maximum de gens. Mais qu'est-ce qu'il y a comme médicament pour le traiter? Qu'est-ce qu'il y a? Il n'y a pas de médicaments pour le traiter. Pour le moment, ce qu'on utilise, ce sont des molécules qui ont été essayées pour d'autres types de virus. Ça reste des molécules qui bloquent soit la réplication, ça veut dire avoir plusieurs copies de ce virus, ou bien, mais il est toujours là, il n'est pas éliminé, on diminue du nombre de virus dans le corps, ou bien c'est des molécules qui bloquent la formation, la maturation des virions, des copies du virus, ou bien des molécules, il y a une autre molécule qui bloque l'apparition de nouvelles copies, c'est ça. Mais est-ce qu'ils ont des effets indésirables sur tout le corps? Mais on est obligé d'utiliser ça. C'est surtout bloquer sa multiplication en termes de nombre. Donc, c'est ce qui Mais justifie... il est toujours là, il n'est pas éliminé. Il n'est pas éliminé. La meilleure chose, c'est avoir un vaccin et appliquer ce vaccin à titre préventif. Mais pour le moment, il n'y a pas de vaccin, apparemment. Il n'y a pas de vaccin. Ça nécessite... Alors, qu'est-ce qu'ils ont trouvé? En France, dès qu'il y a eu le malade, ils ont prélevé ils ont eu la copie du virus et en 2 jours, l'Institut Pasteur à Paris, il a séquencé le génome du virus. Ils ont retrouvé la séquence de la protéine qui permet au virus de s'intégrer dans les cellules. Et c'est à partir de là où on connaît cette molécule de protéine, on peut vraiment commencer à immuniser des lapins ou des animaux pour récupérer le sérum et fabriquer le vaccin. Mais ça nécessite quelques mois pour pouvoir récupérer ce vaccin, l'essayer sur les animaux, puis le valider, l'essayer sur les humains et le valider, le certifier. Ça prend du temps quand même. C'est pour ça on recommande à tout le monde de se protéger. Protéger soi-même pour pouvoir protéger ses proches. Et surtout éviter d'être en contact avec la communauté, des grandes foules, éviter de s'approcher, de trop s'approcher, éviter de se toucher le visage avec des mains non propres. Il faut toujours se laver les mains, se laver le visage. On l'a retrouvé dans les selles, dans le sang, dans les urines.
D'après l'OMS, moi, ce que j'ai pu récupérer comme information, c'est des articles scientifiques ou bien le site de l'OMS. Vous pouvez le consulter, le site. Il y a beaucoup d'informations. Beaucoup de recommandations. Donc, on dit qu'il peut persister même à des températures chaudes dans des pays chauds. C'est pas vrai c'est vrai, il persiste au froid et à l'humidité, mais à ce qui paraît, il peut aussi rester actif à des températures chaudes et dans des pays chauds et secs. Donc, personne n'est indemne de ce virus. Voilà. Oui, et il y a autre chose, c'est qu'ils ont découvert que 1,2% des porteurs sont asymptomatiques, c'est-à-dire qu'ils ne montrent aucun signe de maladie, ils ne seront pas malades, mais ils peuvent le transmettre. Donc, jusqu'à présent, il y a une dame chinoise qui a contaminé tous ses proches, elle a contaminé beaucoup de gens. Après, on a découvert qu'elle était porteuse et elle n'est pas malade. Elle n'a même pas de fièvre. Et jusqu'à présent, elle n'est pas malade. On la suit. Il y a même un site qui donne les informations par rapport à cette dame. Il y a 1,5% des porteurs asymptomatiques. C'est-à-dire, il n'y a pas de symptômes, il n'y a pas, mais elle est malade. Elle peut le transmettre. Il porte le virus, il le transmet, il n'est jamais malade. Il le porte, il le transmet, il n'est jamais malade. Ça, c'est danger. Donc, il faut faire attention. Il faut faire attention. Et on se demande, est-ce qu'il se transmet aux animaux, un chat, chien, les animaux domestiques? Il n'y a aucune réponse par rapport à ça. Mais il faut quand même faire attention. Absolument. Donc, voilà. Est-ce qu'il se transmet au niveau des blessures? Si on est blessé, il n'y a pas vraiment une réponse. C'est minime. Mais le pourcentage le plus élevé par rapport à la façon de transmission, c'est par l'intermédiaire des muqueuses buccales, nasales et des yeux. Donc, il faut éviter d'avoir les aérosols des gens malades sur soi. Absolument. Absolument. Voilà, donc j'ai fait un petit tour rapidement, mais il y a beaucoup de choses à dire, il y a beaucoup de choses qui sont publiées. Non, allez-y, vous avez le temps. L'essentiel, c'est de se laver les mains. Pardon, Dada, même la façon comment on se lave les mains. Il faut insister quand on se lave les mains avec de l'eau et du savon, ou bien avec le gel hydroalcoolique. Il faut insister, il faut rester au moins 20 à 30 secondes. Frotter bien la peau entre les doigts, au niveau des ongles, bien frotter et puis rincer pour qu'on soit sûr que ce virus il est éliminé. Parce que lui, il ne supporte pas. Alors, les recommandations de l'OMS, l'eau de javel jusqu'à 10%, entre 5 à 10%, l'alcool, l'éthanol à 70%, et le H2O2, l'eau oxygénée, jusqu'à 5%. Alors, les gels hydroalcooliques qui se vendent, il faut vérifier sur les étiquettes qu'il y a au moins 60 à 70% d'éthanol, d'alcool, et de l'eau oxygénée à 5%, et de la glycérine pour hydrater la peau, parce que ces deux composants sont irritants. Donc, il dessèche la peau. Donc, on ajoute de la glycérine pour hydrater la peau. Donc, il faut avoir ces deux composants. Donc, l'éthanol entre 60 et 70% et le H2O2, l'eau oxygénée jusqu'à 5%. Sinon, vous pouvez utiliser l'eau de javel à la maison, diluée, pour pouvoir désinfecter les poignées, les tables, le parterre. C'est bien de désinfecter un peu partout. Quand on rentre, les souliers, essuyer les souliers, laver les clés, la monnaie, tout ça. Donc, il faut désinfecter au maximum. Absolument. Et il est recommandé aussi de boire assez souvent de l'eau, parce que pour éviter que le virus, si on arrive à le respirer et l'avoir sur la bouche, il faut boire de l'eau pour le faire passer à l'estomac. Et au niveau de l'estomac, l'acidité de l'estomac l'élimine. Kiff, de même pour le nez.
Il suffit de déposer quelques gouttes d'eau physiologique pour éviter que les mycoses qui peuvent porter le virus, il faut le faire passer par ces gouttelettes d'eau physiologique vers l'estomac. Et comme ça, on est sûr qu'il sera éliminé. Donc, c'est des recommandations qu'on retrouve au niveau de l'OMS, du site de l'OMS. Ils sont un peu partout indiqués. Il faut vraiment les suivre, éviter les contacts. Voilà. Merci beaucoup Myriam. Je vous en prie. Voilà. En tout cas, pour nous, on a arrêté on a eu des communiqués officiels pour que les écoles, les garderies, les universités sont en vacances. Même les rencontres, par exemple, des mariages ils sont limités à 50 personnes. Les matchs sont à huis clos. Mais entre nous, ça me fait rire cette limitation à 100 personnes, à 50 personnes. Ça veut dire on peut les sacrifier ou quoi? Mais c'est ça. Si on invite quelqu'un, c'est comme si on lui dit. Bon, toi, tu fais partie de ceux qui vont mourir, c'est ça. Ou ceux qui vont tomber malades. Et on fait une fête limitée à 50 personnes. Les 50 personnes, on les accueille, on leur dit, bon, vous pouvez tomber malade, allez, venez. C'est ça. Voilà. Normalement, si on limite pour tout le monde. Chacun s'assoit, on organise un peu, on distribue des casse-croûtes à la maison, et ça va. Voilà, c'est vrai. La vraie quarantaine. C'est vrai. Et puis nous, toute personne qui rentre par l'intermédiaire des frontières, elle est mise automatiquement à la quarantaine pendant 14 jours. Donc, c'est pas évident de suivre ces consignes. Et j'ai devant moi un article, une équipe chinoise qui a sorti ces informations, c'est qu'ils ont découvert que le virus peut être incubé même jusqu'à 24 jours. Ils ont trouvé des cas qui ne manifestent la maladie qu'après 24 jours. Les 14 jours de quarantaine, pour une minorité, un faible pourcentage, ça reste pas vrai. J'ai entendu. Dans certains cas, il y a même après 24 jours, il y a eu manifestation de la maladie. J'ai entendu sur France 24 un professeur qui connaît un peu les questions, qui bien sûr c'est en médecine, il a dit qu'il a qualifié ce virus de virus intelligent. Intelligent. Voilà, il est intelligent. Il a sa mutation, etc. Il a parlé d'intelligence. Voilà. Oui. Bon, intelligent parce que c'est une manière de vulgariser ce qu'ils découvrent scientifiquement. Parce que, comme je l'ai dit, ils ont découvert une molécule, une protéine sur le manteau la capside de ce virus et qui est reconnue par la cellule. Et la cellule l'accepte, elle est très accueillante. Et l'activité de cette molécule, elle est 20 à 25 fois plus grande que les autres coronavirus. Absolument. Donc, c'est pourquoi on dit qu'il est intelligent. Je pense, je l'expliquerai de cette manière. Merci Myriam pour votre intervention qui est saluée par Fouad. Il vous dit merci pour cette intervention de qualité. Merci à lui aussi parce qu'il a donné des informations. Lui aussi, merci beaucoup. Merci à vous. J'espère que tout le monde soit conscient et que tout le monde prenne en considération ces préventions pour préserver soi-même, protéger soi-même et son enfant et tous ses proches. C'est important. Il faut éviter d'être trop proche en communauté. Et la flambée. Alors, la flambée peut durer 3 semaines, un mois. Ah oui, Et après, si on respecte l'isolement et minimiser les rencontres collectives, la flambée peut durer 3 semaines, pas plus, un mois.
très bien. Éviter cette pandémie. Alors, juste, j'ai voulu expliquer la différence entre épidémie et pandémie, si vous permettez. Oui, allez-y. Alors, le passage du caractère épidémique à un caractère pandémique, c'est que quand c'est épidémique, ça concerne une région. Il y a une transmission rapide dans la population, mais dans une seule région, comme ça a été au niveau de l'Asie, la Chine, l'Iran et des pays proches. Alors, sinon, dès que ça commence à se transmettre et s'installer dans d'autres continents, cette répartition sur les différents continents de la Terre, de plus, la rapidité de transmission, ça le rend pandémique. Ça veut dire que ça touche à tous les continents de la Terre. Absolument. Et pour expliquer la rapidité de la transmission, en Chine, en 3 jours, ils ont noté le passage de 20 000 cas à 40 000 cas, le dédoublement du nombre de malades en 3 jours. Donc, vous imaginez la rapidité de la transmission. Absolument. C'est ça. Donc, l'état pandémique, ce n'est pas le taux de mortalité, non, c'est la répartition géographique et la rapidité de la transmission. Absolument. C'est ça, en fait, on parlera d'un état pandémique. Donc là, l'OMS a déclaré depuis 2 jours que cet état, cette flambée, elle est pandémique et non plus épidémique. Absolument. Voilà. Merci beaucoup, Myriam. Je souhaite beaucoup de santé à tout le monde. Préservez-vous. Merci beaucoup. Faites attention à vous. Buvez de l'eau. Lavez-vous les mains. Merci beaucoup. Je disais avant planter des arbres. Maintenant, je dis lavez-vous les mains. Dites-moi, vous êtes spécialiste en comment ça s'appelle, en biosécurité, je crois, c'est ça? Alors, moi, je suis spécialiste en microbiologie. Et j'enseigne à l'université et je fais de la recherche aussi, mais je m'intéresse encore de plus en plus à la biosécurité, à la gestion des risques biologiques au niveau des laboratoires d'enseignement et de recherche, et tout ce qui est traitement des déchets biologiques, tout ce qui est, on est en train de former ces derniers temps les étudiants, les ingénieurs de laboratoire, les infirmiers. Et puis, bon, j'aurai des venues en Algérie, Inch'Allah, pour ça aussi. Donc, avec des collègues algériens. Donc, je suis microbiologiste, mais je m'intéresse à ce qui est application des normes en gestion des risques biologiques au niveau des laboratoires. Ainsi qu'aux cigognes et ensuite la JSK, c'est ça? Oui, aussi, les cigognes, l'ornithologie. J'étais très active. Je le suis encore dans une association qu'on appelle les Amis des oiseaux en Tunisie. Et je m'intéresse à tout ce qui est environnement, la préservation de l'environnement. On évolue, en tout cas, c'est bien. On évolue, on ne peut pas stagner. Donc aussi à la JSK, puisque j'adore l'Algérie, les Algériens, la Kabylie, donc je dois soutenir la JSK. Je lui souhaite toujours Merci beaucoup. la victoire, c'est courage. Il faut être toujours solidaire derrière l'équipe. Et puis, je vois qu'il y a des Tunisiens avec vous aussi, donc on est très proches. Zelfani, c'est notre entraîneur. Zelfani est un Tunisien. Et nous, Chéti, il est à l'Espérance de Tunis. Voilà. Et voilà. Donc, merci. On est proches, voilà. Merci beaucoup, Myriam. Bonne santé à tout le monde. Merci beaucoup pour cette occasion. Merci à tous que vous faites. Beaucoup de respect à vous, beaucoup de gratitude et de reconnaissance. Vraiment, merci beaucoup et je vous encourage. Je vous souhaite une bonne continuation. Merci. Voilà, et bonne journée à tout le monde. Merci pour votre patience. Merci beaucoup. Bonne santé à tout le monde. Bon très appétit. bien. Merci. Merci, au revoir. Merci, au revoir. C'est Myriam de Tunisie, donc, qui nous a donné un point de situation, comment faire, surtout comment évolue cette pandémie. Voilà. أصوات غرون وإذا مقرن عمورين دازو لد موحان دازو لي مسفليدن مرة ميرسي بور سيت انترفونسيون utile de qualité. Voilà. فاريتي كومبليت يناد قال لي شي تكتب البروبليم ممكن يسعى لي فو بروفيل كي فاريتي
كومبليت ذا شو كاين غير يسميهم كيدنا الدربش هناك بي اف ام تي في اي تيلي اي تيلي كاس ما تيت جي سوي فوني ارتموح pour changer les idées pour changer les idées et parler sur la GSK, mais là c'est le même sujet. Allah غالب vérité complète. Voilà. مجيد يديكش من يدنا زولا مجيد العسلامة. لا دمو حانت سما مسفريد انا مشتري صافا صافا الحمد لله كشتي صافا الحمد لله هكذا فوالا هاك ندينا ومهنا دانسي لي بانيكيك شويه ذاك زاد مشى وزارات كشي لا فان دو موند لا والله ما زرت شد وبحناكي نكتب ربي ولا شتر ولا ذكس سي كوم سا دونك كده مو عند كذا كان شطح يعني دار شطح لي ديطاي ثانيه انا كورونا فيروس وي صوت غورك كاين ديكسا لو ام اس الور هناك le coronavirus formant un vaste famille de virus, c'est-à-dire il formait des familles de virus. Alors les virus كثيرين قارسون دونك قارسون انبياء ما الدنيا كنا قال هشام وقال زمان تو سا غير عشان يسمع عشان فهمتي تو سا دونك وي قال تمدون هو c'est-à-dire هو تكي ثوا c'est-à-dire تمد ثوايا الميدا سميت أينو يقارن le Covid-19 le Covid-19 هكذا شوف c'est une maladie infectieuse. Donc, tout ça, le coronavirus. Alors, d'après l'OMS, la maladie est inconnue. Mais c'est de la Chine et de son barnier parce que le premier cas que nous avons c'est le premier cas de la Chine. Donc, à ce jour d'aujourd'hui, on risque de faire le vaccin. C'est-à-dire le vaccin, après, يخدم لي واش دوسا اش قارن ما كا بليزيور موا دونك بليزيور موا وزرا شحال اكزاكتومون يزم على 2021 يزم افون اي تو سا باش دفن لو فاكسان سيلاقن او فيروس هاكي الوغ دونك لا مالادي لا كوفيد 19 هاكي سورتو ان فوف صافي دير يتنطراين مليح كثير يا ناس صغاري وكيك تمثل دايور لا ماجورتي دي سون العيب هذه مقرون ديال العمر اكيد دانسني 65 75 سنه اون زكواس العمر انسان دونك ويجي فراجيل ويجي طروف مليح لانفيرون العيب هذا انسان طان وكنا امذيا امطان بوج امطان بلا ديابيت دونك لا مرض كرونيك ويجي قدام واحد يطروف مليح Après, il un petit détail. Donc, il était soit Guanzaron, était de Promoche. Mais il y a une raison, mais il y a une donc, il y a peu de choses, c'était fièvre, donc il s'est ouvert, il y a la fatigue, il y a tu souffres, il y a des problèmes, c'est-à-dire respiratoire. Donc, on respire bien. Alors, pour éviter que les choses دونك باش يعني لهلاكني يتصوح يا اوايا النظام اللي كان جو فغي لكن كي ناوينا نقبل كي نقبل على وايور وين هالشون هي تكمن في قموشيس خاص يغفصد خاص يوحد او موا يبروتيجي صدر ولا نظام دونك ارذما تسوي مشوارنا كيسون ما يليون يقوحد دونك هذا يقوح مشوارني انا ماذا قال هذا يقوم في مشوارنا كوفري مانيس تما شو هنا تزيا تاع فاسنيس دونك ابري امذان ما يوريون دون زين طاغود يتقوحوا نا كيكاكي سي فري كو الى قاقوا توظف بس او موان 1 متر دو ديستونس شتيني كيدوس وي فوالا اون بلوس كيدنيق يذهب بمسير دي فاسنيس ا تو مومون سي فري كي با ميو ام صافون سي فري باسكو لو جافيل يحمل هنا يقولش مي مثلا مش كثير ترونسبور ما شوط في الحاجه باسكو ترونسبور ام كل ذاك ولا يباري دونك مثلا المترو ناطريض البس غاشي شهور ويطفي لي بوانيني البس دونك استفادنا ازمر انا اتطفى دونك نسوي اي مقارن تقرا هناك لو جاني ادو الكوليك دونك وينا متر صدا ام هذا يقوم يسير يفاسنيس mais de bon ça il y a pas mieux un savon donc voilà هذا هو شو يديك على شيء اكد ولا ذران
الى قبل ما ديفيتي خاطر كنا القبائل نولف ما يليك هذا فزار شو ذم تكون هذا حبيب نغ الفاميليا دونك كم صار دونك كنا نقدر نتسوكس اسم نفوس دان كيف اخر وصلت تروح سيتو دونك شو اللي لازم نديفيتين المشكله كي وهذا اخر واحد لقى فرنسا دموها دابري اوليفيي فيرون دونك اما في باش نتزمر يخدم دير لي بوان سيتياسيون دونك il a confirmé exactement درك دموها نوريك انا دونك سندير 12 اكزاكتومون اللي كان لان دي فرنسا لان 2281 اللي كان دي كونفيرمينا دونك 48 en espèce de 24 heures صدر جالس ندير لي اكدير لي بلوس دو 8 كا يديرنا نزياده فبوط اكثر اتسني 3661 اللي كان دي فرنسا 77 الميثيل 154 154 également malade grave confirmé en réanimation donc ويجي سيدي بارلي دو كونفيرمير ونفنا المينيستر جدد de la santé Olivier Véran donc اللي يخدم شياكي après ديرون شوف dernière اللي annoncé c'est officiel que اين ندال اما championnat حلاش وسينا حلاش وس لي ماتش نين قال سيتي بروف avec l'autre là ils ont annulé les matchs نيوتين là donc là aussi même final la Coupe de France le mois d'avril donc c'est reporté voilà donc même la Ligue des Champions c'est reporté donc les matchs rien du tout donc il y a l'Union européenne هذا اللي ما كان لا بروبوزي l'Union européenne باش نعرفوا لي فروتيير كل يولد اما جي يروح على الديريكت الور تكسبليكي ضيد كانين كينيو تولي يروح على الديريكت يكوبي الديريكت زرا يا بروبليم تكنيك يكوبي على الديريكت دونك ناسيونال دو زرا ما تولي ندويض وزرا ما سلند نخاطر ما تمر مكان هذا غيديني رجل دوا على غورك سنين كان هذا خزرن الور نيفو ما سي نو رسوافنا خاطر سي فو بوفي نو دير اسكو سي سا كونت ينايد كان اسكو تسلم ديما جيت سلما غيدين كوني هكاكي ينوثد ما يتفقد ما مازالت الحليمه خاطر دون là où il dit tout va bien on l'écoute donc نكمل مجد كاين غوري يتفندي هنا ça ne passe pas وزرا غنشوف لو ديريكت اللي اوكي با طري بيان اون كونتينيو كمل والي بالك لو بروبليم سي ا مون نيفو برك اليزي كمل واليك مجد وي وي تمورت ماسيما ديال ماكرون يلو سيد سدير لي كاين لي كراش لي زيكول لي زونيفرسيتي ويقاد غرقن ابارتير بوس الاثنين لو 16 مارس وي بور ان بيريود جور مينيموم وي دونك ابري ثان ليطاليا اللي الا ديكلونشي ان ايتا ديرجونس ديالنا هنا غورسون ديالنا هنا تشبلون دونك اكزاكتومون وي الو bon la connexion يعني il y a un problème وزرا مرغوري خاطر la connexion à ton niveau hein voilà تقلط normalement oui allez-y c'est un problème de connexion واخيلا d'accord non la prédiction donc l'un 118 pays et que tu chines de Mohamed كاكي دونك شاديني غادي في 40 الهان ان شاء الله فرانشمون ما مادام واحد الغاشي يروح على ماغازان ولا لا المفاد دي رايون سون فيد لي ماغازان تقول تصفاينا كي تبغى الدواء تيرمون سون فيد انت الجهه شنو انت الجهه هذه فرنسا كني يباري واخيلا باري دم واحد يباري فاد ميم لا بوليو ذاك يكون يعني البوجي لا كورن سانتيني كنت سا دونك يدي ماغازان ولا اللي راهي سنه في ديلان بابا دونك راه شي فانو كل تاودوك المكلا فوالا après même aussi باب le RATP dans le transport en commun d'ailleurs ça va être réduit à partir de lundi donc مازال كيف سوا on شدني ومليح انت لي زانفورماسيون دمو عند الله لي زانفورماسيون كونفيرميت après غن تمنا فو دي غازنا اتربحنا يعني بيان سور
Agmoda et Gaznes. Ça fait pourquoi pas la victoire. Donc, derrière l'équipe Aguirre, Inch'Allah, on est au championnat. Des mois de constater que finalement, Inch'Allah, تنميرتك ماجي. ميرسي بوكو من السولط ماجي توجور اكتي في يدنا سنين تنميرت دائما يسكت يدنا يتسوي الدوال زمر ما تسولم تورا ني قال لي طرايد كيني غامون نيفو ولا لو سينيال اللي قالت باللي تكوبي لا كومونيكاسيون لو ديريكت زي خاطئ زي غرغور كان يكوبي لا كومونيكاسيون ني فينالمون فو روسوفي دونك زمر ماذا داوم صوت غرون أزول أم كيستيلي صبا الحمد لله دموع قرا نقرزك ولا 100 يار نقرز ونقرزها والله طار يمشينا شكل لا دموع مليح وي دوماج كاين زميرة راك تفا بار فيديو باسكو لا كاميرا سوفا تصار برا فوالا يا با سوسي دموع معليش ليسونسيال قرا نهضر ابسوليومون بصح انواع براهيم سيباري لا سلامك براهيم صافا اون فورم داشي كيقلقن ايوار دم واحد هذاك كي انا كلشي ستوبيا دم واحد هذاك بصح كلش وي الله كلش اخذ ديما قريت ناخذها برشك موا ونخدم راه ميم با وي باسكو كل نخدم ليفينمونسيال صافي دم واحد سي سونسيبل وي سي ان بروبليم سي دي ميكانيك لانسونسيبل ذاكي صافي الهراك يزمر استونسميتي الهراك روايض يزردارا بصح سي ان بروبليم فوالا سي جوست كيني تكمل انا هضر دوك 400 ما دوت مثلا يدي هضر نزيكنين ماشي داك دينا ثورا بصح اني دينا ذرحه دوكو بغا كي دينا يوث الحاجه في الجافيل الى قرا نستخدم انا الغاشيه دموع ما خامس إلها صح نيسي كي دينو فايد مورت لا قرا كان إلها خاطر دونا كي صار التسويرات دموع نطمي وي لو جافيل دموع حضروا كي تسخن خامي كدي تسوي لي كفار باسكو لودور لي 6 ساعه يجبد لي كفاره دموع وي يجبد مريح لي كفار شو بغا ديني اوليو تسخن لو جافيل تسخن اخر الفينيغر بلون وي فينيغر بلون يقلها وي انت سيتم بون كونسي الى واقي ولا داكشي دي شي يعني كنز قال لي غاينات ولا يا تصوره وصوت غارات صودا انت كتزور ذات صوره بصح تخدموا ميرسي بوكو كي يكون خدمه ليفينمونسيال انت وقيت مدير العقد واش كتديزا في كثير كيفاش ليش ام كيسقارن كيف وي جميل بالكوليك très bien voilà c'est gel بالكوليك voilà اش دارنا صافي لهلا فيروس كدم واحد يكزيستي صافي شحال هي فهمتي وي اسمي دينو الفاد دابا واحد دينو الفاد ديال العربي السعودي ديجا وي دينو الفاد ديال العربي السعودي من بعد وكذا كيتواجين دو غوش دروات بوينت لاشين ميك ديفلوبي دابا واحد ديفلوبي ديال لاشين دينيو في مانيس دينيكو في مانيس هو لالي اش دارنا ضعني فيروس كدم واحد وديكايرا كانوا دي غلياس كيكني فيروس كدم واحد ذلاب دي ديكاريين والله امك ذلاب دي ديكاريين لا لي كونفلي راه كتمرا يا حوايج نظام لا لي كونفلي دم واحد اما كيقرا وين الا مقار زي كونفلي خدمه في نورم بيولوجيك لا وين مقار وين مزمع راس تسمع ضرا دم واحد ما كنقارن ترى انيك ذي كيت فن الموند صافي زمع ضرا تخمض اكي وثن ديريكتومون دم واحد وي اكتي دي كيوقف دواكي خمنتري دوكا سيدي خدمان من بعد ثاني موقع شويه ضران موقع نيت نيسكو حزه ثاني حزاره
نهني تراك دينا ثاني اللي ويا لا داير ما قراش خدمه نزلوا كي قدام واحد لي زيتازوني تغرقوك ثني شي حوجه هاك لي زوروبيا اوريزرو كاكي وي مي لو بروبليم مي تلا اون اوتر اكسبليكاسيون اتصل الحوايج صافي ماشي ونكتشمر ديال لي ديطايات الفرح اننا كلي فهمتي كان ما كنقارن وانا مقارن وانا ما تزمع راه صح وي دا ولا وي لا شيت شاكينا كاين هاد الافكار ربي تصرا سيتو فوالا كاين كونساي رشيد تيخارني سلامني سورتو تيمغارين القبائل مسكاكيف ديما تكارتنا انت تنترى متكل هي القهويه تطفى الكيسان ياكل يزما حدا واحد وين غادي تاسل كتفطا كينطو اكيد ديناكيوت الحاجه ابراهيم انا مدام واحد اكيد ديناكيوت الحاجه بونجور تولي انطقش شنو تمشطات بونجور هدر قبيلي تزول تو حرجت فوالا دونك اللي تولي تردي الناس رفتي ما الا فكاين ديناكيوت الحاجه ابراهيم يمدني تمغارين تمورت القبايل ما تمغارين نزيك لا قول انت الذكرى هذه طول ربي ذي عمران سنت ما تمغارين تورا الكثرة ديك سنتغرانت سنونت فونت دلارو طرات كثنت صاروا مثل خيريو كثنت تقني زيت خيريو الو اتونسيون تمغارين جيت ترونكيل وهذه مغارن تورا اللي يد الجون يسودرين اتي وليده مغان سيد غايا دبي دجي السلحه شحال لعبه شحال الشركات دونك مغارن تورا فهمن السنن ماشي كما يفلحني ونزيك كويت واذا غادي يسكرنا تنا رحم ربي وإذا مازال يطول ربي ذي العمر فوالا براي لا ولا هي غاد نغار قران تشوز الحاجه هي فودي كارزني تربات المزين القبايل وي ان شاء الله يجي نار خروطه الدم واحد كان يقلال ان شاء الله وي بصح الدم واحد ولا الدار دنيا فم دوار شو دي هضاره ولا شو دي جوج بوجه الحراره اللي كان فاقد بليك يكون صار حساب كوفزن الحساب هذا بصح وي جات الدم واحد كاين فودي كارزني ميرسي بوكو ابراهيم هيا بقى على خير وبليزير هيا باي هيا بقى على خير صح دونك ابراهيم لي باري دي سولن اصوات غورون ما داوي ما دنوي كان ما تصناش نقميد ون عندها زمر ما ديني الراين ون مثل الحاله ولا محمود السياده غادي يسولي لكندا ولا ما يزمر هذا يعاود ما إلا توجور لي وكذا السيول راني كاينين ودي سراره دونك يفو ميو اتوندر ما دي السيول محمود ما إلا ذا غادي يني هنا لكندا نزرا كان تنطوس البروميير مينيستر واخيلا توظن ومن بعد هذا البروميير مينيستر تنطوس البروميير مينيستر توظن اي توشيت كورونا فيروس كاينين وارغازيس لو بروميير مينيستر اللي مي اون كارونتين فوالا ولكن السنه اسكو صح اسكو خاطئ ما الا ويد لان يذنا غادي هنا لكندا ما يزمر هذا غادي كونفيرمي وغادي مكدي هنا ذي الكندا ديرني لي زيتازوني نسلا هنا كاينين la fermeture des frontières avec les Européens, etc. دونالد ترامب ديسيدينا كاين خاصك كاين طاسيتي كريتيكين خاطر شحال هيك قارنا كتحرك ويحرك تورا ما يحرك ذاك تزوم عينانيا دونك مازال ما غادي مدرني لي زيتازوني ما الا ودي لنا يدنا غادي الصباح حتى كاينين ما يزمر هذا السيول هذا غادي ياوي اول غفايه فوالا دلوقتي كان انزمر اسيدينيني هكا تورا ما تبغى ما داوم داني غاف لا جي اس كان فوالا تولي ماجدين ترامب لا انتردي لي زوروبيان دونطريو زو اس سعيد مبوزكان فاريتي كومبليت هنا السعيد مبوزكان زول السعيد هناك bon, c'est la théorie du complot et pourtant, d'après les statistiques, c'est aux USA qui vont mourir plus dès la semaine qui vient. Ah bon,
Il y a aussi la fermeture hier du musée de Louvre à Paris et le château de Versailles et même la Tour Eiffel s'est fermée hier à 21h. Voilà, même sur le plan économique parce que c'est des pertes. En Algérie, suspendait les vols d'aujourd'hui de direction la France. Un seul vol par jour. Par jour. Air France. Qui se lire الصبح qui dit Facebook. Est-ce que c'est vrai? Est-ce que خاطئ؟ ونظر على هذا ديفين ولكن سير ثمديت بلا شي كذا دفعون يسالنا النظام أدنوغال غاف 9 تمديت غاف 9 قيض ألا منايا غاف 9 قيض ألا منايا أدنوغال كنت أفايا كيني دونك داكيني الجزائر واخيلا صوت تورا 3 يبضن العفو ربي 3 يموضان يبضن العفو ربي سور 37 يلحق وطن كاين كورونا فيروس وثلاثه ديسن بضن العفو ربي دونك فوالا يا بوتيتر تكون خروط يظلين لا 26 سكي 37 ومازال يزمر الحال ساريسك هذا تمغور تريتا نتولى كرات التصاورات قلنات دي تصاورة كي غادي يفغن الساكنين اير الجيرين اوبرا عندنا سي اون باغاي خوان الغاشين فانا داكش من وقيله تموت وقاعد ندي هنا في فرنسا انا غامك سي دي غفلان سواطاس يديبون كورونا فيروس كينين دلهم الدنيس مره امك توران اسكوس لا بسيكوز اران نربح الكيران دو وطنا كاينين ناغ 60 العقل عندها كل يوم هذيك في الشطوح الحق هذيك افود ايوايض كل يوم هذيك افود ايوايض باش كاينين الهلاكه كاينين وتزارا طاس اخير وينو يسعنا راه الشغل اكستريم اسيدي وين فران وتفغر فران دونك وكاينين دونك سي اليمونتير فوالا دونك إلا تمثال كاينين روح انت 60 العقل كان إلا امدانا هذا خدمن الحذر سورتو عند تقامن نكوالا كان اديني ويا دي الجوامع طاسيت نجمعان باش تظلن كان تظلم تظليت الجامعة نسقارن هون جروب ذا شو كان يديرن الولها نتوالي لن ويدي دي تسن أتنتوالي تسوسون معنى هذا دسن غير الجامعة ذا الظلن أمشي كني ساريسك دو كرين ان بروبليم الناس يبنادم يويض ستوسود سورتو تقول سنة كاين سسبيسيون كورونا فيروس اخر يوم هذه يقيم ديك وخام ويتقلق على الغيريس تسوق ما لا تسوق وتروحوا على الجماعه ماشي دفتور وين دفتور سي لو بون سونس اخر تروحوا على الجماعه خاطر ما الا الكورونا فيروس هلكا بعيد الشر في اللي في اللون ما روحها عمدا غادا سفكر الهلاكه كاينين يقول لك ورا الظل كني الجامعه مالوريزمون يظلين تيدبونا راه ديال الجوامع تمثال كاينين نظمة ارزات في دوخمان تونس واقيلا حبسن تظليت اون جروب وظل ديغني تظليت الجماعه حبسن تنكون اذا كاينين اين اغليف الطروحانيت ميس دي زافير ريليجيوز يغراد لي زيمام الناس الى قد تنقسم ستادير تغيولم يبدار سوق لو بريش دو فوندرودي ناغ كتقارن درس كنصرم بدون درس ومن بعد ديوي الخطبه للجماعه
ناس الا كتغيولم ديكس باش كني هتستفسم ديكس باش كني وتغيمنا طاسيم دان مي انت ما قيم دان بويكراسن وني سطاني وايض زاين سطايت ولاش دارونا دواكيني كان زمر هذا وانت ديني اصواب غرون ما تبغى داويم اول اخلاق سريد ديما ذي تيزوزو زمر ما داويم سريد ديما يشمع هنا تقول ليماج فينالمون دونك ولاش فلاس دونك هذا ولي إما هاث غاف أدو على أكاشيطوح هذا نساعد كرا الموسيقى ود ما تبغى ماذا تسولم أصوات غرون. الو الزول لا سلامة لا سلامة لا صباح صباح الحمد لله درابح واخيلا ياك درابح وي انسى تسوى الله رابح سي لا بريطانيا دموح لا بريطانيا لا سلامك رابح صباح لا سلامك كيفاش صبا دموح صباح الحمد لله اما يخدينا امشي تسيليم Alors, ça va. Bon, à part une toile des informations, au niveau de la Bretagne, ça va. ولاش دينا الخو فكان فونات Non, c'est-à-dire, bon, il y a des mesures qui ont été prises. Oui. Qui ont été prises comme dans tous les pays touchés, c'est-à-dire dans tous les pays d'Europe. Mais après, on ne voit pas une certaine psychose chez les gens, parce que la région parisienne, tu vois dire, ils sont en train de vider les grandes surfaces, les pâtes, mais non, ce n'est pas le cas pour le moment. بالك دينا كونوا اخوانا الجزائريين دي ماروكيين دي تونسيين خطايا اخوانا رانا non, les Algériens ou les Chatas, effectivement, mais Tunisiens depuis le printemps avec la crise qui s'est passée pour les Tunis, quand même la petite déchirure d'Agui. Oui. La petite déchirure, malheureusement, وديشمرا سويني الهان سيتو والله هاي سمالو خير ربي خاطر والله ليماج كي مغاربيين مالوروزمون خاطر كنا اون طوندونس à mettre tout sur le racisme, c'est le comportement des gens qui les font interpeller. Absolument. ما دافض يلقاك يا تخدم تقدر ضيماني كتنهار ضمك تنهار المدن السلحو ضمك يلحون المدن وي تسلحو ذاك تدو ذاك الدوامن كنلحون تموره ما تروح تسخم مكيون لقد تقدر ضمك كنا تلحون شغل بخاط ما تفضل تكسني صباغنا في تبوات تكسي صباغنا كيفاش تسوي رينا تصالون دول العالي absolument إلا قد تصرف من أتصوات باني مدانا malheureusement là ça donne une mauvaise image فاهمة من بعد des gens tendance à mettre tout يونا ديال كوين يونا ديال كوين من تقرا فلاس سرينا واحد دا راسيست نو مو قد تصرف كاينك مو قد تشرينك من بعد فاهمة absolument دول العالي نو سي طبيعي داكور يشوك غير إلا ونو نروح لناس تشغل تخدم
رحنا غرسنا ناس شغل تسمعها الصداقه ما شغل تهضر ما تكش من داخل الدرا ما تهضر درستينا المساله انا حداك مدن نو هضر شكون كنت تهضر انا في با ايكوتي لي زوتر نو ديرونج با لي زوتر ابسوليومون لا ولا هذا قميون كوتيني دي البيسنا هذا شس دي سيروا هذا سير الصداقه باش نسمح هيك ناوذا قري دي البيسنا قري دي الطرامنا بس هيك ناوذا الصداقه ابسوليومون كنا كل شيء حل شوف الراحه الناس الراحه ما تنهاريه ونترسبكتي انا ما enfin جو جينيراليز با من بعد مسنا هذا شو تواقع مدن نقفل صور راسي نكشي دراس دونك العار ربنا يعني بنا نضشر والله ير تيكليا فوالا لا سي دوماج نورمالمون كيما راه يروح ريون يسعى النيفو خيريس إلا قد السياد يطاغورس باش اتي عاند ماشي ذا حقرا مالنا وزعما اكني كنا ما توب صراحه مربي وناس القرايات كما تد الحق فما القرايات مثلا القرايات ثلاثه كلمات الا الحق الحقيقه تاويض سبا بان دو فار انترفونير يون ما تغلط تخلص والصور ديونا شي كسر خلاصني فما كتدو ثمور في النار ابسوليومون لو كان سدو ثمور هناك كاين تاع مورتي فنسي مورا قداموح نو نون كاينين وكنا نحقر منا مي زوارنا الصرف كاع العالي التكلي العالي السيفيز مارونات كنا دونك نكون الا قد النقطع ما نفهم كرات النج سي كوم سا فوالا ناك زاد دا شي قارن تينغور كي تفون ديزانفورماسيون رواندا اي با نقال مفوكن بايغراسن مي باتورا كلن سيت اون ناسيون ديفلوبي il suffit منسن دوينات دون تو لي دومين ناك خير كل لي زافريكان اشوف نظم مني ما نسن نقول نفهمني ما نسن نفهم بلي الا قد عايش نونسوم بلي الا قد هاد الحون تيكلي العالي مره ايبا قاعد انت مورت نسن اكني تلاقى ليتيوبي سي لا ميم شوز ليتيوبي ليريتيريني قال الكيرا تاكرا فران تورا تقلبنا دا كلنا خدمنا هذا زنار زاد كني واتا فهمن دوني ذا شوت نكوني مازال طبع كان خارج نستعرف فوالا سي مالورو Dans l'indépendance d'Algérie, elle était mieux que la Corée du Sud. Et pourtant, la Corée du Sud, ils ont instauré un système. Absolument. معليش mais regarde, ça n'est pas un pays qui émerge, qui produit. France, les étudiants يسافروا الدغران والله كوريا دو سود. voilà. وي. حاجة القراية قدام القراية تصرف كاع أكد الحق. Absolument, la justice. Ah oui. فوالا عندك لا جوستيس الا كلش مثقابض لا جوستيس قابض لا كل فما هذا نو صارت نتصرف كاع اوترومون لي زالجيريان اون ريان انفيون زوطر ماشي باش نزوق نسا دي مونك ما كدينا صح سكي في بليزير باغ اكزومبل ذا شو يتعجب كاين باغ اكزومبل دون توت لوروب وي ماشي تكرا الشوفينيزم تكراو ناس القبائل داموح ولا القبائل دي خدامان لسان تاجر سي دي جون كي ريوسي سي دي بوسور سي دي بوسور اما تفضل بالكوميرس يا دي جون كي اشتي دي بيان يا دي جون دي خدامان يفيف با دي مينيما سوسيو خاطر هذا قال لك راه يروح لوروب باغي تفضل نشتو كاميون تدخل ديال كروند سيرفاس تسرق هاوي ايتاش لي مينيما سوسيو باسكو داك جا جنرا ما لا تيور شوماج تاخذ الشوماج وما تخدم راه تاخذ لي راسا تتضرر سي لازم في قارن مي صد هذاكي نهني نتصرف كاع جوستومون درايف اتقيمض او شوماج درايف سيتادير سي اون هونت باسكو تي اون تران دو فيفر سور دو دي زوطر باسكو هذاك كوتيزين في الله دونك
تعرف كاني تجا يون ما يقيمو شوماج يغار ذلايف فهمه ذلايف في اللك ما في اوناج دو ترافاي اتفضل يون 60 سنه يخدم لا فورماسيون بور شونجي دو ميتيي باسكو ما يخدم دون زان ميتيي هذا يخدم دون سي ان بروفيسيون يا ديكس 58 طون تفضل يخدم اون فورماسيون دو ريكونفيرسيون اي فا شونجي دو ميتيي دير نو 24 50 وخدم النظام ابسوليومون كنا 30 كاين اذا كيغدا مغار 40 سنه كاين فوتير 50 سنه كي هذه فورا طرات هذه تسالي تصبو هذه تقراوك روح نرذاوك وغا نرذا غادي يخدم خدم دي سوفاج عندنا تو لي جور غادي يهضر ربي الخلقيس صح إنك إذا قد سافرت مشوية أنت سميني لهان ونا تاخذ فيك غير زوارك أسمي أنا هذا مدن سيني لهان ماشي سيني فوحد ابسوليومون بالعكس تقصي غدا محموش وغير روح سدرني طون كمان دي خدام وتبع على شطح ناس ديكو فغاد زرا كان فعلا نزل فانيس كسي رجلين سي با انكور رجلين ولا سي با رجلي c'est pas réglé donc c'est le système D en attendant la saison prochaine كاينين ناس يعني personnellement كاين une idée وزرا انت مزي الفني دونك ناس ما ولاش اكويا il faut le recruter comme joueur ما ولاش ما غلقناش يدك تيبورا il va être intégré comme joueur هذه تيري البون دو توش يديريج يزمر ما هذيك شمال التيران هذيك يخدم الشغل وناس اللي كارو في سا لا ليسونس لا يسون كاليفيي تورا وكيد لي شوا وكيني زمر سي لي شوا نتاع لا ليسونس شوف غادي ما كارو في لا ليسونس كافا هذا خدم من لانفيرسين دي شوز تخمم زعما كارو الا ولا الزلفانيه تخدم من ادجوا مي الزلفانيه يدين سو لو بون كوم برينسيبال ولا وكزرا نو نوثني وفينات كاليفيين هكا ولاش عينات كافا نو حفص تكنيا مي بوين متسقارن هي ان اوتر تونيزيان دي ليكيب سي لوي كي كاليفيي كوم اونترينور تورا بور لو مومون كيما توالي تكوينات دي لو سيت لا ليغ تخزر جي اس كا لو بروميير ديفينن فخري الي اونترينور اون شيف il a les gars mais bon يتبين ديرني ما سوالي السيت كاين لا ليغ تفضل كاروف il est entraîneur assistant حمد entraîneur des gardiens de but انو النظام ديالني الى زرا غير بالك ils n'ont pas fait un préparateur physique Ourcade Jean-Christophe Ourcade يدخل من ذاكيني voilà donc non زرا كايوت الحاجه الفنيه ils n'ont pas réglé le problème voilà وكي كازمر أزكى فشحال الساعه أزكى في الخمسه نورمالمون il va être télévisé نورمالمون c'est bien في الخمسه مقارنه ولا الماتش mais ça parle il y a un risque que les matchs soient annulés pour jusqu'à nouvel ordre ça parle mazal rien n'a été pris parce que même les regroupements de joueurs c'est toujours un problème la maladie qui n'est voilà parce que là c'est très important j'espère ندخل من un très bon match زكا ان شاء الله bien sûr parce que l'autre تساوينا البوديوم عندك دو فيراج الفيراج السي ار بي كل فيراج كاين سطيف دونك كنا السي ار بي راتيف وكاين سطيف ولا ما لقى راه كان ميمو سي فري il faut pas le rater il faut pas rater premier virage ما عادش ادريني on est passé à côté mais c'est que les joueurs il a vraiment oui absolument قد كاين ما تسد لنا كان لي جوار هذا ودي صيدا فريمون سي ماتش ابروندر تري سيري voilà ان شاء الله ils vont faire le nécessaire voilà ان شاء الله ils vont pas nous décevoir voilà ميرسي يا رباح ميرسي متساولة جمال نول صحه هيا على خير ميرسي بوكو متساولة
فوالا نتكمل ما تبغى ما تشولم اخلاق سريد نتاويد غاف لا جي اس كا الماتش كونتر سطيف يدي تدو نازكا غاف الخمسة مديت اكد يعني نتاويد غاف نتسقارن نتاويد غاف الطناكينين يقلقن الجناس مرة أنت تفوتيلي يقلق الجناس سي لو كورونا فيروس داغ في القرآن خاطر تنرنين إيموضان ولا سوليسيون لو فاكسان مازالو تيدو فانا وتيتسافنا راه كان في ذكورن رزات دونك اميك راه حبسن الهلاكه كيني دونك دواتي كان ان زمر اتيدنيني تورا ما تبغى ابد تسولم وقبل تساعد مولاش الدكتور شاهد دي بوينا ولا غفا كيني يظلي ذاكي زيت مدينه تيزوزو هادو غالا كان رجياس كان وي اول دا مشطوح غاف لونطون دو سيتيف شو تسدا شي لونطون دو سيتيف باش كانت تزرم امزروينس شي طوح امزروينس فغي غادا تيداوي تمزولك لونطون دو سيتيف تروس لي كولور نوار بلون كم نكوني كنت تزرم جياس كان لي كولورينس لونترينور قرناس الكوكي سفيان ذا تونسي تربع تاكيني ثنو الفات ذوك سكواس 1958 ويسرسن كواغض باش هذا النوشو قرناس بن عودة علي يوم يسولن الياس لونطون دو سيتيف تعدى 8 فردان شامبيون دالجيري تبوين 8 تقبوشين تمور الجزائر تبوين سنة لي سوبر كوب دالجيري تبوين دو ليغ دي شامبيون افريكان تبوين une coupe afro-asiatique des clubs ou تبوين une super coupe de la CAF ستشورير دقنار 8 ماكو 45 او 45 يتساوي نزل 25,000 قم فرجا ساكي لونطون دو سيتيف ويا نسات سي ان كلوب بريستيجيو يديولي خاص زواريتي تغلبيت جي اس كاس 10 سنين 12 سنه تغلب جي اس كا 1946 دونك elle est l'aînée la GSK est l'aînée de l'entente de CETIF voilà لو كان ونسترى دي غني زيك تلا يوثيني كيف نظن تسينا إذا لا تيت إلا بيت نوار لا جي اس كا خلناس مو تسوغارا نورمالمون لا جي اس ام اس نا لو اس ام اس نصطيف c'est une autre équipe ماشي لونطونت دو سيتيف سينا يخدمن يعكر نتصل لا جي اس كا معنا تروح تورا وتتبينا راه ذي تيلغوغان لا ليغ 1 فوالا دواكي كان اسم راه اتيديني شبيت ربي تاع يم دونك انا عندي ادوان كورونا فيروس دناوين اول شي طحب اول فلاس غفاشو رواندا يبوض عندها يبوض تمثال تاكيني ادنسل بغي غادا تسلم يثيك النظام الدكتور حشد دكتور حشد يدي بوين يوث لا كونفيرونس يظلين بوتيد ذاكيني دي الجماعه تلمس مدينه انتيزوزو يبوي دوال غاف لو كورونا فيروس فغي هذا سي تسلم باسكو سي تري انستركتيف ايني ديالنا دونك ادنسل شي طوح كان ونساعدي غير كلش او نساعدي غدا شدينا دكتور شاهد رشيد سي ان بنومولوج فيزيولوج ديالني اسيد نسل Nous avons créé l'homme pour une vie de lutte. نخلط بالعالم اللي يسميه même الناس آدم وسنطوذيس فلا يخرجنكما من الدنيا من الجنة فتشقى صافي الدنيا ماشي ذلو ماشي حاجة يسر الدنيا أكيد تيديروها
صافي دات لي زيبيدالي دات الزلازل دات لي سيكلون إلا الشتاء أكيد ديال الغربي دونك إلا كتنقبل أكيد ديال الغربي خاطر ثاني سميت دار الشقاء. دار الشقاء الأخيرة سميت دار الجزاء. سي لا ميزون دو لا ريكومبونس. لا ريكومبونس زراتي لها زراتي لي إن شاء الله اللي كيسوي ألا يفوز إن شاء الله تسجل تينا إلى المقصود هنا تينا إلى الهدف صافي الجنة تستسدوني كلشي تستسدوني صافي الميزانية وتدي فيها ربي العبادات كان تماثل الجامع خاطر باش تسبحوا باش تنجحوا إلى كل يوم ديال 200 ناس اللي يخدم أكملة إتقان أعمال الأخلاق الكريم التي بان المسلم باللي زوين يتسلم الفائدة إلى السوسيتي. دونك il va y avoir plus de coronavirus le 22 décembre 2019 في يوهان دي الشينوا إيميل دلهلاش إجنغان أكسولا دي تونس القيضان 4000 بالمدد ويعدل 110,000 إجرجل دولار في تونس فرشكي نولو تيمورا عدلت 120 تيمورا 130 إكس وحزن ولكن فيها شوية الرقص تيمورا توحز مليح الغشي الغرب كوري اليابان إيطالي طليان مثلا ديال الحالة تساوي 100 ساعة أكثر من 1000 الموتى أكثر من 15,000 رجال فرنسا كذلك تسجل في الحالة داير تسوى ممكن الأمور ديفرون شوف دونك يعني ماشي ليبيدالية ولكن إلى قدر الفرق وإلى قدر خاطر ما يتصفى على قدر الشغل ولا الأمر صافي نعرف إذا قد يسمع سيس les informations, bien sûr, surtout à Louis voilà, il y en a des qui les réseaux sociaux, évidemment, dans l'environnement, donc là, il y a des sites intéressants. Elles sont la monzara, c'est différent de l'Amérique. En vrai, sur la différence d'Internet chinois, الناس الملكات يدخلون يعذبون في مشاكل والدعوات الذكيه باش الصباحين خاطر فلانه فلان تيجي فلان كل متعاون دونك تولي مليان الامور وعريس مليح ولكن الفلان كل صراحه نفس الاحتكاك بالمشاكل الشكوكات المهم يلام بالمشاكل بالمشاكل هو يشتغل راكي أنا راكي ونادي الجد أسددو أمين راكي هذه تسوسو هذه صوت دولة هذه فشل مليح هذا خاص الشكوى الزابيس تيكوالو باش واضح الشغل ديالنا ديال البشرية لا يلعب يتسلف في سلام مليح لا يوارث تنفس يختص النفس ديالنا لا يلاوي يسعى الأعراض إلى السيمبتوماتيك والى قادت السلسله الى قد يروح النظام ماشي كل اللي فيه بالنسبه للمس اللي شفت دي ماشين شطر 90,000 مزاد القطار 3,000 قاص الصح ولكن ماشي هو اللي رجال البنت الموز تسدسو وين يسعى الامراض المزمنه بمرض كرونيك لهذا في الغدد نرى الوقت في الأعمار يميل الدفاع السن للميتين تسد وتجيد ولكن تصل للرجال أحيانا تنورمال في زمن الجزائر الثورة لا 24 جملة للرجال المينيستير لا يولي المسدس في البلاد دي ورنا التلفزيون إلا يورمشيش 30 سنة للأخرس يسلسل مدن فرنسا يبوزي كونفيرميتي باللي وينا مثلا باش نباريزي ديال الوطن أعزو والمينيستير يعني من حاجة الآن البريزيدون إلا تبين الأولاد وكذا
تجمعات الإبادة صدقات وصدقات صح ما يديم والشركين شاكين الحكم السهل هذا الشيء السبب القرى على المشاكل لابد لازم أن تسعوا الأخلاق لقد السيفيزم لقد سيدي التربية المدنية لقد تسعوا الأخلاق لقد تبدل شباب كومبورتمون خاطر الناس البويد ونتسد مالا ونتسد الشيارة في الحالة ولا شوية هذا الحال ما يبويد من فاش محمل النهضة خاطر في الجلال يقرأ قيمة الأدبية مالاش أي نتبع مثال واحد ودي تسالة ومحسوب بالفيروس خاطر ماشي يكتشف الفيروس سكوندان ولا يكتشف مرض يعرض سكوندان أو مرض يتسوسو أو مرض يسكوع الغور ديريكت دونك تيسوسات اللي تمشي مع حد ويتابع السنون الزوالية المحيط إلى الميكروسكوبيك ومن بعد يكتشف هذا النظام أبرزية تجي نظر ما إلى معقوس نمتصو لفسنا ونقول لك كيف الحوايج في نرج الفيروس والنول يسمى أثيرك سي بور سا يدلنا ما لا يعرصه بلاد ما يكسوسو بلاد إلى المشوار مشوار يستخدم بيوستيكت ماشي اللي تستخدم كتصيدة إلى بيوستيكت ينزل الدار المسبلة تلقى على ما يقيم مثلا وناتي لنا هذه تجيب ما لا نصدر ما لا نشوفه إلى المكان الفيديو الكودالين بشكل والحنانة للفيروس لا ننسى دامي فاس والحمد لله وغاية سيدة بس إذا كان نخدم الصبر والمليح إلى قوة 20 à 40 secondes 20 أو 30 ثانية إذا قرأ المليح وخدم ذاك نيون البحث المستديك يفسر السنة المستديك يعني خدمت في الانترنت وفهم بين العربية السعودية الجزائر سيمولات مسؤولة المستديك بالسير الفصل بلاصة في فرنسا باغ اكزومبل وسام ويسكونسين الشيفا عايشين ولا دونك الصح ضروري باللي ربينا كرمكم الله هذه الشهادات ولا تسير دونك نقول الحمد لله وسوي نكرر الشرح مولانا سمدينا قرار يفسر هذا صار الشمس السماء دونك هذه النعمه في القران دونك ولا خلق نقصر السير كنسيبه ولكن كل ما نسير تفسرنا الى تحت السير دونك لو شيء اللي بيدورو ماشي زي الى 100% لازم تسوي ديال الصفحه نسمي لبعض دونك لو جميل هذا ولا شمال ولكن ما يسعى ما الصابون ولا شيء يشبه الشمال ولكن يوز في السنة في بعض السنة في الأرض أجنوا على les parvenir نيجرتو وغنطو دونك les parvenir ولي نخرج الحبس اللي برا الغسل نتسالك أنا ماشي كامل المقصود les parvenir إذا يولي الشيء يبان هذا السر لكن نستمر لا يولي لاقت الجدل ريفرمية غير داخل السيطرات يخدمن وكذلك ثانيا سيرو ولكن باش تبدا لي بامات لي ماسكيت مثلا كويس ناس صار اخطر لي بامات اللي ساعات القانون جاء الضرر ام جاء الصوت يوم الضرر السر اللي في سنين ماشي بين أثر كل سنة كل داخل خاطر من ساعة ولا شوف الظلام ولا الأسبوع كيف ما كاين في سنة فرنسا أنا اسمها اللي كتلقى الموعد نظيف مي وين من لا كونتاكت كويدين هذا ما كان في الأمور هذه سادة السر ومطلوبة من الكلمات
الجلالي والكوري باينة لتستمرس هذا الشمال أعطى سنسينا كنا بس أخير مشوار وتنذكر ولا على الأسبوع السؤالي الإمام يقول كان ممكن الشركة وينهلا يميكروبين دونك المشكل نقول في فرنسا ماسكارباس فرنسا لا إسبانيا خاطر الطاس يسال سيدي تصورون دايوغ النصيحه مال النفط وين يروح يبدا حساب فرنسا ما يديسيدي دير الحساب اخيرا تروح ولا الى ظلام اورجون حاله اضطراريه كافيه اورجونس الى الغالب باش تروح ما توصل الظاهره ماشي يدير الاستخدام الحميد في السياسه قوه وماذا بينا المنازل وثمان مدينة غير ريبل وإذا قدر نروح هذا الدين ألما بسم الله ألما كان يحسب حاجة الله لا يقدر وبيجا نروح السؤال دونالد ترامب البريزيدون الأمريكان يديسيدي ولا سيدي ولا في وثادي روح سي أمريكان لوروب لا سي لوروب أمريكان يعني السؤال خلوة خطر الدجاجي ما يبدا ينتشر ينفوف يوعرش هذه أخرى سواء فرنسا والسنة كاملة 200 300 400 تقريبا 2000 اللي كان وال200 سنة دول اللي طالعين تقولي اشتهر دونك إلى خير العقل سورتو في السنين الحمد لله قل لن يصيبنا إلا ما كتب الله لنا ولكن ربي خذوا حذركم كتب لنا ربي هبلت خذوا حذركم تجارة تذكروا السيوف الليل طويقا الليل وحق الصلاة القشر هذا غادي حاجة يسمى أخويا السكارة كانت ليها تشيل مرة أبغى بعض طويقان هذيك السوق اللي الزمان خطر نظر لي الله أعلم الياسر الصحافة دونك لكن إذا الاحتياطات هي إلى أن نلتزم إلى أن نفهموا الورايين باش يعني الحالة اللي تموت المقولة ودنا خطيرة ولكن تسمى ما تستخدم تسمى تنقص تولد تموت بالشيوع لا الصبو لابيديمي الحمد لله خاطر الابيديمي هي أتصور قمة التقشف السومي أبري أدركي أفاش تدركي أخطر دينا شحال يدير الشيء صارنا 10000 باغ اكزومبل يوهاني 10000 ويدي يموت ويدي يدير وقال لي تشكي لي سونتيكور لا لي سونتيكور صافي وقال لي ولاش راسي يصدوا شي ألمنا يصد الفيروس سي بور سا كون الموتى ديال الشيوا نقص باغ كونطر في فرنسا اش قال وقال أتسندال أتمس أتسالي ما تقاشوش أتوان طليان وان دايما مسلم لا فوالا توكين إذا والدي بوين غير هو والدي بوين مس الدكتور هاشد رشيد دونك في الكورونا فيروس كيني دونك فوالا دوكينين إذا يسلم بوساد وكيد لي كومونتير تناش ونيني صح الفضور نون عندما ثلام ونيني تنمرت نون يودي دي قيمن يدنا كاكين ونيني ديني تنمرت يعني ودي دي بونوال لدغان فؤاد دي اليوم مجيد ابراهيم انو نظنا كويس ايدي بوين فوالا تنمرت نون غفايني ايد بويم غف لا بارتيسيباسيون نون غير السري ذاكي دي الصبحيت اكون جا كرا الموسيقى ما تبغى هذا سيد سلم ونيني هذا ملي التمديد في تسعة قيض ذا ساون غير تسعة الا منايا اكن نولف عندها ادناويت غف لاجيسكا ادناوي غفاين النظام تنمير تنون ارتفاث
Thank you.